روخاندنا رژیم بشار اسد و چارنوسا سوریای نو بو جه پرسو گوتو بیجن جواز لناوا خلک سوریه چه لناوا ولاتو چه لدروه. لبرلین آلمانیا جی جه کردان ده سوریا سبروجه ده بالا کنفرانسا روندا کردستانی کشاند. پارێزەر محمود گالۆ به مخابنی 13 سالên şerê Sûriyê bi bîrtîne û dibêje rejîmê dikarî bû bi diyalogê rê lê bigire lê nekir. Niha jî ew dibêje eger desthilata nû bixwaze dikare bi diyalogê Sûriyê biparêze. 13 salan pêkhateyên Sûriyê bi tevayî temenekî gelek mezinkirnîkê yani dibû ew temena neba jî heger ku hinekî me jî guftugû li cem rejîma Sûrî heba. Her hal rejîm hêro çû yani. Nêrîna me da bûyer li vê derê li vê derkê nasekine yanî. Lê hêvîdarim ku pêkhateyên Sûriyê bi tevayî bi rengekî yanî wek dibêjin bi mes'ûliyet ganibin li ser masa guftugû rûnin ku xwe û dewleta Sûriyê bi tevayî biparêzin. Parastina dewletê li gor endamê hevpeymaniya opozisyona Sûriye Abdulbasit Hemo ew girêdayî avakirina Sûriyayeke nenavendî ye ku hemî pêkhateyan vehewîne. او سوريا ام دبينن وكرد بما في حمو بيكاتي هبي شو سورياني بن شو دروز بن شو علوي بن وسريده كرد وقال لي كرد سر خاكاوي عرضاوي وتركماني وحلقه سوري تبعي براسي سوريا كنناوندي ام دبينن وي هري چاره سربج بو سوريا تبع لی سوری چارەسەریê bi bêhtirî awayekî nîşan didin. Di demekê de ku çareseriya leşkerî bijara gelekan bû, nûnera Encûmena Niştimaniya Kurdî li Sûriyê enekesê li Ewropayê Necah Hîvo Melek dibêje wan tenê çareseriya siyasî hilbijartiye. عمليات سياسية هي بردوامة اف بيويستا جو باش يكتكس بكي قالك هنا دي برسن قالوا كا روشا كرداوي تشلوبي روشا كردا بقشتي انجمانا نجتماني كردي ام جروجا بيشي ما خطا جار سركرنا سياسي بقشتي دناب معارضة سوري تشد ائتلافي تشد هيئة التفاوض ده او عملية سياسية هي بردوامة. نویسکار کرد عبدالباقی حسینی دبیجه کردین سوریه دوی قوناغا هستار ده بهتری هر دمکه بره پیوستی به پلاتفورمکه یک گرتی هنه. پیاده به پارتیین هاور دورا خو وکی دیجی انا کسی انجمن اجتماعی کردی به پارتیین دورا خو گرک ایرو عین دوی دقیقه بجوین هر دو دگل کسین روشنبیر کاربن پلاتفورمکه آوا بکن کردی رسن جبو خلق روجاوای کردستانی و پلان که دین جبو پیش روجه کاربن کاچه کاربن مافی کردن روجاوا مسوگر بکن دوی پروسسه نوده. دیزانین ده چند سالین بوریدا گلک هولدان جبو امزاکرنا ریکفتنه که دناورا کردین سوریه ده بون. دناو ده جی هولدانا امریکایی لی تا انجامین ارینی جه در نکتن. صالح دمیجر دنگ امریکا.